سنڌ ۾ پاڻي جي کوٽ ڳڻتي جوڳي صورتحال اختيار ڪري وئي آهي. ارسا پاڻي سنڌ کي 91 پاڻي معاهدي تحت پاڻي نه ڏيڻ ڪري سنڌ ۾ پاڻي کوٽ 53% تي پهچي وئي آهي. پاڻي جي کوٽ سبب سنڌ ۾ ڪپهه، سارين، سبزين ۽ ٻي زراعت کي ڪاپاري نقصان پهچي رهيو آهي. 91 پاڻي معاهدي تحت ڊائون اسٽريم ڪوٽڙي ۾ 10 ملين ايڪڙ فوٽ پاڻي ڇڏڻو آهي ۽ جنرل پرويز مشرف دور ۾ ڪرايل اسٽڊي موجب روزاني 5000 ڪيوسڪ پاڻي ڊائون اسٽريم ۾ ڇڏڻو آهي پر هن وقت صرف 300 ڪيوسڪ پاڻي ڇڏيو وڃي ٿو. ارسا پاڻي ۾ سنڌ جي نمائندي زاهد حسين جوڻيجو موجب سنڌ ۾ هن وقت مجموعي طور تي 53% پاڻي جي کوٽ آهي. ڊائون اسٽريم ڪوٽڙي ۾ پاڻي نه هجڻ ڪري لطيف آباد، حيدرآباد ۽ ٻين انساني آبادين ۾ پاڻي جي کوٽ آهي، انڊس ڊيلٽا تباهه ٿي رهيو آهي، سمنڊ روزانو زرعي زمين ڳڙڪائي رهيو آهي، هن چيو ته هن وقت گڊو بئراج تي 47% پاڻي جي کوٽ آهي، سکر بئراج تي 46% جڏهن ته ڪوٽڙي بئراج تي 65% پاڻي جي کوٽ آهي. هن چيو ته اسان صورتحال اها صورتحال رهي ته سنڌ جي زراعت کي ڪاپاري ڌڪ لڳندو. هن چيو ته ارسا آڏو سخت احتجاج ڪيو آهي ان جي باوجود 91 پاڻي معاهدي تي عمل نه پيو ڪيو وڃي.